تبارك وتعالى شنو الشيطان يقول فلقد محبوب صلى الله عليه وسلم وسبحان الله الحمد لله وير صبح صلاة لي يا أسمان من ذكر المجا تصبح خليك هذا أنا طول إلى العالمين قد الصواب كرسي ثم شوف الله سبحان الله سبحان الله فضيلات هذا بيانكم علماء الكرام في صاحبان ناسي بهترين محسن ده سادات محسن ده سيد جناب رسول الله صلى الله عليه وسلم تخارج بالطرف ده كفران بالتعمال تحصل المسيح أرض المسيح بس عاقب مريم شوف فايدة من الله تبي لك ولا كلاها ما تومت لك إله ما تومت لك فما تومت كلها اسمك ربنا تقول يا سلام فشرت خساري تركن كلا سبحان الله عند الساعة الإخلاص ومحبت نريرا مننا موليك جامعات إمام ما تبرو سكالم دعوت کرو وده مبارك إخلاص کرو وما سوزرو ذات لنوه لكيانا كسنو مدري زوردن دا حرکت خلق سر بکار خلق میری رکار خلق دانا من بکیس کا مبارک فرنگی رنگی خلق دی سبحان اللہ دانا اولیاء فرنگی رنگی دانا نکان فرنگی رنگی خدا انشاءاللہ تعالی برابر خلق قلنو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ سننے عزت کرائے شبی بلہ سلام آدم علیہ السلام نور پیغمبران حاضر دی آدم علیہ السلام حاضر تخفل پیغمبری شہرت بیانی ان کو موسیٰ علیہ السلام حاضر تخفل پیغمبری شہرت بیانی ان کو عیسیٰ علیہ السلام حاضر تخفل پیغمبری شہرت بیانی ان کو ابراہیم علیہ السلام حاضر تخفل پیغمبری شہرت بیانی ان کو تمنا کائن اندر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم باطل کوئی آئے خاص دنیا کا یوم تمیر حکمت کے نمبر اندر آ رہی انت ساتھتا اور نستاس امت بتا ہی چاہتا کہ بغیر کی جماعت میں عبادت کا منشی سلام پیغمبریم کہ تمام امت عبادت ہر کوئی قسم دی گئی سلام پیغمبریم کہ تمام فرقہ ہی عبادت ہر کوئی قسم دی گئی اور طرف صفات دیدو وإذا آخر پیغمبریم کہ تاسو تکو تیمم حجاب اللہ کہ تاسو بنی تاسو تیمم ہوا ہے آخر پیغمبریم تمہارا آگاہ تمام مدلہ غیدہ بمیرہ والصلاة قلنو اقائن آدار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا اللہ فاتح وحدیر شان ورکڑے ولا تقولوا قد يراك عن دون شوي قد يروح الأمان دون شوي قد يروح بك عن الروان شوي ولكن في الدنيا وآخرة مشكلات شوي والفرحة بني عشقان مالي خلق رزقي ولا ويدبا في سيشرا يا سوشرا دار فيران أقول في بول وي
كده ذكر أفكارك يا الله يقول هذا بيان كل من يحدث من وإذا بيان ذكر ولا مع ذكر هربوا ذا يوم ملي هل تكون بني مسألة عزوية شرط يوم بماذا تتخبروني فيه ونقول إيه أصلاً هذا رضي الله تعالى عنه مبارك للمقدس حديثا ومهجد لملك عاصمة رسول الله صلى الله عليه وسلم كون دواي ويا تعلم فما صفات خدرين بيان كل أصلاً سيد النبي الكلام أطفاله لك أحسن محمد سيدنا مبارك رحمة الله عليه دربارين أطفال هذا مبارك خير بركاتي هذا مبارك خير كراماتي هذا ولي مكير وناصر ولي بكفرك لا حسنه وتوايا خلينا كما صفات غير مكرر حاجة تاني أبو بكر الصديق رضي الله تعالى عنه صفات الكريم ده مبارك وتوايا رسول الله صلى الله عليه وسلم كتاهي تعزي ما جاء مبكر الصديق رضي الله تعالى عنه مباركه تلك السنة سنة الكريم نبي كريم صلى الله عليه وسلم وتواهي كارب ما هو جوا أبو بكر الصديق رضي الله تعالى عنه بأعمال جوله صحابيه ولي الله وبمهجد الملك النبي عليه السلام بمحكي كارب صفات كذي